اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، آپ لوگ امید کرتا ہوں کہ ٹھیک ٹھاک ہوں گے۔ تو آج کا ولاگ ہے جو بڑا ہی مزیدار ہونے والا ہے۔ میرا نام ہے محمد عصمت، آپ لوگ دیکھ رہے ہیں یوٹیوب چینل سبزی والا 303۔ تو آج کا جو ولاگ ہے بڑا ہی مزیدار ہونے والا ہے، تو میرے چینل کو کر لیں سبسکرائب، تو پھر کرتے ہیں ویڈیو اسٹارٹ۔ طبیعت جو ہے نا بہت ہی ڈاؤن ہے، خراب۔ میکوں لڳ پئے نزلہ تے میں ٻہوں سارا وی پریشان تھیا کھڑا، اتنا اتنا حد کنیں زیادہ میکوں جیڑھا نا اتنا تنگ کیتی کھڑا ہے، ایݙے کوں پاݨی واہندا پئے جیویں کوئی وی میں مطلب کوئی چیز نہیں بݨدی پئی۔ میں سویرے دی روٹی کائنی کھادی، رتوکی روٹی کائنی کھادی۔ ایہو فروٹاں دا گزارا کریندا، کہیں ویلے ٹنڈو کھا گھندا، کہیں ویلے ہندواݨے دی کتری کھا گھندا۔ ٻہوں سارا وی مطلب ہے میکوں خراب تھیندا پیا، نزلہ لڳا ہے ٻہوں سارا۔ نک جیڑھا نا پک چکے۔ اڄ میرے کنے ولاگ نہیں بݨدا پیا، اتنا اتنا ٻہوں وی کوشش کیتی پیا کہ میں ولاگ جیڑھا ہے نا مکمل کراں، اڄ بݨاواں۔ ولاگ دی شاٹنگ نہیں تھیوݨی چاہیدی، میں ایہو کوشش چاہندا کہ میں نک کوں اتھاؤں کنے کپ کنی تے لہا سٹاں۔ نال اینجھا کم کیتی کھڑے، اینجھا حد کنے زیادہ جیڑھا کوئی نہیں کر سڳدا۔ اتھاؤں کنے میں جو گھتا نا سارا نک لہا سٹاں۔ تھی ونڄے ولا لا کھڑا واں، مٹی دا بݨا کھڑے تے حالی لا کھڑا واں۔ دل تے ایویں آہدا کھڑا میرا۔ نہ سبزی ویچ سڳدا، نہ ٻہہ سڳدا، نہ کھڑ سڳدا۔ ڈھی جو نزلہ ہی نزلہ، ایرڑے کوں تساں ݙیہدے پئو اتھاں تھکا مکا سارا جو مردا، میرا الا وی نہیں نکلدا۔ ولاگ پہ کروں اینڈ، اڳلے ولاگ توں ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا کرو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔